مالڪ آ نه، اسان تنهنجي جيڪا عزت ڪندا آهيون نه، صرف ۽ صرف رئيس وڏي جي ڪري. ان جو اهو مقصد ناهي ته تون اسان کي لتاڙيندو رهندين ۽ اسان خاموش رهنداسين. توهان کي خاموش رهڻو ئي پوندو. توهان جي اوقات ڇا آهي منهنجي سامهون ڳالهائڻ جي؟ ڏس ڪمال خان، توهان اسان سان هروڀرو جي ناجائزي ڪيو پيا. ڪمال خان، اسان جي رستا روڪ نه ڪر. نه ڪر اسان جي رستا روڪ، نه ته. نه ته تون ڇا ڪندين ڙي؟ ها؟ تنهنجي حيثيت ڇا آهي مون اڳيان؟ ڪمال خان! زبان بند رک ڪميڻا ڪنهن جاء جا. تون ڪمال خان کي اکيون ٿو ڏيکارين؟ ڪمال! حساب ڪتاب توکان لقمان ضرور وٺندا. هيبت، ڪالهه ڪلهوڪو ڏينهن آ، اهي لقمان وارا ڪمال خان جي ڪڇ مان نه نڪرندا ها. انهن جي وچ ۾ اختلاف ڪهڙي ڳالهه تون ٿيو آ؟ نه ڪمال وارن کي پنهنجي عزت جو خيال آهي، نه لقمان وارن کي. پوء سبب ڪهڙو به هجي. هن وقت ڪمال خان پنهنجا هوش حواس وڃائي چڪو آ. ڇتو ٿي پيو آ. جيڪو به نه ان جي ور چڙهيو، ڇتي ڪتي وانگر وڃي چڪو هڻندس. هالار خان، پوء انهي ڇتي ڪتي جو توهان کي به خيال ڪرڻو پوندو. دعا کپي تنهنجي هيبت، دعا کپي. جيڪڏهن اهو ڇتو ڪتو منهنجي ور چڙهيو نه، ايئن واڇون چيري ڇڏيندوسانس. هن وقت جيڪڏهن جيئرو آهي نه، اهو به رئيس غفار خان جي ڪري. نه ته هن ڪمال خان جا جيڪي ڪم آهن نه، مان نه ته ٻيو ليٽائڻ ۾ دير ئي نه ڪريس ها. آهي ته رئيس غفار خان جو ڀاء، پر خبر نه ٿي پوي ته اهو ويو ڪنهن تي آ. جيڪا نه عزت هن تر ۾ رئيس غفار خان ٺاهيندو پيو وڃي، اها سڄي ڪمال خان ڊاهيندو ٿو وڃي. توبه توبه منهنجي زاري. ايترو ڪجهه ڪمال خان سان ٿي چڪو آ. جيڪڏهن اڃا به نه سڌريو نه ته پوء هيبت ڪڏهن به نه سڌرندي. هڪڙي ڳالهه مون کي سمجهه ۾ نٿي اچي ته آخر ڪهڙو مسئلو هيو جنهن تي راڻي ۽ ربن ڪمدار واري ڇوري کي ايڏي وڏي ڦيهه ڏني. اهو ڪمدار وارو ڇورو وتي ٿو سڄو ڏينهن گهٽين ۾ ڇوڪرين کي اشارا ڏيندو. ٿي سگهي ٿو پٺاڻي کي به اشارا ڪيا هجن. ان تان چريا هوش مان نڪتا هجن. اها ڳالهه تنهنجي منهنجي دل کي لڳي، ڇو ته اها ڇوري پٺاڻي لونگي مرچ آهي. اها ڪٿي وري ڪمدار جي ڇوري کي وٺ ٿي ڏئي. انهي عباس ڪيا هوندا ڇوري کي اشارا ۽ ڇوري وڃي ڀائرن کي ٻڌايو هوندو، تڏهن ڇوري کي لڳا هوندا موچڙا. ڇڏ تون پرائي ڳالهين کي، پنهنجي ڀيڻ جي رشتي جي باري ۾ سوچيو اٿئي ڇا؟ ان کي تون سڄي عمر گهر ۾ ويهاريندين ڇا؟ ادي کي گهر ۾ ڪونه ويهارينداسين. بس دعا ڪر ته ڪو سٺو رشتو اچي ته ادي جو بار لاهيون. ائين ته رشتو ايندو ڪونه. جيڪڏهن تون اجازت ڏين ته ڪٿي نه ڪٿي مان رشتي جي ڳالهه ڪيان. نه ڀاڄائي، منهنجو رشتو در در کڻي وڃڻ جي ضرورت ناهي. جيڪو نصيب ۾ هوندو، هو گهر ويٺي اچي ويندو. ها وزيران، ادي صحيح ٿي چئي. در در تي وڃي ادي جو رشتو کڻي وڃڻ سٺي ڳالهه ڪونهي. ان ۾ اسان جي عزت ناهي. ماڻهو وري ڇا سمجهندا؟ ماڻهو اهو سمجهندا ته اوٺي وارن جي مٿان ڀيڻ جو وزن آ. ڳالهه ٻار جي ناهي اوٺا، اهو وقت ناهي گهڻي دير نياڻي جي ٻار کي گهر ۾ ويهارڻ جي. الله ڀلائي ڪندو. الله ڪندو ڪٿان نه ڪٿان مڙئي ادي جو رشتو اچي وڃي. سچ پڇو ته مان توهان سڀني کان شرمندو آهيان. مان پنهنجي پٽ جي حالت ڏسي جذبات ۾ اچي ويو هوس ۽ وڃي ڪري رئيس کي دانهن ڏني ۽ جڏهن حقيقت جي خبر پئي ته ڏاڍو پڇتاء ٿيو ته مان جلد بازي ڇو ڪئي. جيڪا مار توهان منهنجي پٽ کي ڏني آهي اها اڃا گهٽ آهي. ڪا ڳالهه ڪانهي خدڻ، ڇوڪرو اڃا ٻار آ، ٻاراڻي ڪري ويٺو آ. ادا جيڪا منهنجي پٽ سان ٿي آ نه، منهنجي دل کي خبر آهي. ڪتن ڪتن سان گڏ منهنجي پٽ کي کارايو آ. منهنجي پٽ جيڪا حرڪت ڪئي آ، اها معافي جي لائق ته ڪونهي، پر پوء به مان توهان ڏي لڙي آيو آهيان. مان ان جي بدلي توهان کان معافي ٿو وٺان. خدا نه، اسان ته معاف ڪيوسين، پر پنهنجي ان پٽ عباس کي سمجهائي ڇڏ ته صرف اسان جي ڀيڻ ئي نه، پر جيڪڏهن ڳوٺ جي ڪنهن به نياڻيء جي مٿان بري نظر وڌائين نه ته واڇون ائين چيري ڇڏيندوسانس. حيا شرم هوندس نه ته آئنده گهٽيء مان ڪنڌ مٿي ڪري نه هلندو. الله ايمان ڏيندس. ۽ جي اڃا نه مڙيو نه ته مان پنهنجي هٿن سان گهٽو ڏئي پورو ڪندومانس. ادا ٻار آ، ٻاراڻي ڪري ويٺو آ، هاڻي ته پاڻ به پڇتائيندو هوندو. ادي خيري، اعتبار ڪر نه، منهنجو پٽ پاڻ انهي ڳالهه تي شرمنده آهي. انهي ڳالهه کان پوء منهنجي پٽ هڪ گرهه ماني جو به نه کاڌو آ. اسان توهان جي تڏي تي لڙي آيا آهيون، ان اميد سان ته ڇوڪر جي ڪيل غلطي کي توهان دل تي نه کڻندو ۽ ان کي سچيء دل سان معاف ڪري ڇڏيندو. توهان اسان جي سر جا سائين آهيو. ٻي ڳالهه ته نه مان ۽ نه منهنجا ڇوڪرا ڪا دل ۾ ڪنداسين. جيڪو ايندو آ سڌي راند سوٽي جي آهي. اسان توهان کي ڏينهن قيامت تائين معاف ڪري ڇڏيو. مائي سڪينه جلدي ڪم ڇڏائي وٺ، مهمان پيا اچن. ائين نه ٿئي جو مهمان اچي هت پهچن ۽ تنهنجو ڪم ئي ختم نه ٿئي. ها سائڻ دير ناهي بس ٽيبل صاف ڪري ڇڏي آ باقي ٿورو ڪم رهيل آ پوء وڃي رنڌڻي جي صفائي ڪيان ٿي. پهريان رڌڻي جي صفائي ڪري پوء ماني تيار ڪجانء ۽ ها چئن مهمانن جي ماني تيار ڪرڻي آهي. شايد تون اڃا به مون سان ناراض آهين. جيڪڏهن تنهنجي اها ئي ضد آهي ته پوء مان تيار آهيان پر ان ڀروسي تي ته تون مون کي ڪڏهن ڌوڪو نه ڏيندين. نه ڪلثوم نه، اڄ نه. اهو پروگرام وري ٻئي ڪنهن ٽائيم ٺاهينداسين. مون کي سمجهه ۾ نٿو اچي ته هي مون سان محبت ڪندو آهي يا مون کي بيوقوف ٿو ٺاهي. ڇوڪري، جڏهن ماڻهوء جي دل ۾ گناهه جو ارادو هوندو آهي نه ته معمولي آواز تي به ڇرڪ ڀريندو آهي. پاڻ کي سنڀال ڇوڪري، متان پڇتاء جو منهن ڏسڻو پوئي. بابا، ٻاهر نڪري وڃي جانچ ڪر ته امان اڃا تائين گهر ۾ ڇو ناهي آئي. امان، پريشان ٿيڻ جي ڪا به ڳالهه ناهي. رئيس وارن جا ڪجهه وڌيڪ مهمان اچي ويا هوندا، انهي ڪري رڌ پچاء ۾ مڙئي ٿوري دير ٿي وئي هوندس. امان جو ڏاڍو ڏک ٿيندو آهي. هي عمر ان جي ڪمائڻ جي ناهي. جيڪڏهن توکي امان جو ايترو احساس آهي نه ته پوء هيئن ڪر، امان کي گهر ۾ ويهار، تون رئيس جي بنگلي تي وڃي ڪم ڪر. ڪجهه شرم ڪر. تنهنجي ماء ۽ جوان ڀيڻ وڃي پراون گهرن تي لوڙين، باقي تون زال جي ڪڇ ۾ ويٺو هجين. توکي ڪنهن چيو آ ته تون چاچا سان ڳالهاء؟ اڃا تائين بک تي ويٺا آهن. جڏهن بنگلي مان اروت پروت اچي، پوء هوش ۾ ايندا. ڏسين نٿو ته بک ۾ دوڏا ئي ٻاهر نڪري آيا اٿن. منهنجي بري قسمت ته مائي انهي ڏينهن کان شروع ٿي وئي، جنهن ڏينهن ڇوڪري کي توسان پرڻائي هن گهر ۾ وٺي آيس. بابا مون کي اهو ته ٻڌاء، تنهنجي ڪاوڙ سڄي زندگي لاليء جي مٿان آهي. تنهنجو لاليء ڇا بگاڙيو آ؟ آها، هاڻي ته لالي به ويچاري ٿي وئي آهي، جيڪا سڄو ڏينهن چڻنگ دکائي ان کي ويٺي ڦوڪا ٿي ڏي. مان ته ويٺي چڻنگ دکائي ڦوڪا ويٺي ٿي ڏيان، باقي تون، تون سڄو ڏينهن مصلو وڇائي وظيفو ٿي ڪرين، ها نه؟ تون هنن سان ڪانه پهچندين. ماٺ ڪري ويهه، مان وڃان ٿو رئيس جي حويلي تان جاچ ڪري اچان ٿو سڪينه. بابا، جلد موٽڻ جي ڪجان. جي دير ڪيئي نه ته ادا غلام ته رکندو منهنجي نڙيء تي لت. جيڪڏهن اجايو وات نه هڻندينء ته پادر ڇو کائيندينء هان؟ ڇوري وات کان مڙندي ڪون. اجايو پادر کائي وري ٻوٿ سڄائي ويهي رهندي. هاڻي بابا ويو. جيڪڏهن هاڻي وات هڻين نه ته ڏينهن جا تارا ڏيکاريندومانس. جو اهو ميٽر ڪيئن ڦريو جو ڪمدار واري ڇوري کي اصل اڊيڙي ڇڏيو. جائي قرآن ڀالا رکا توکي ته خبر آ ته اسان آهيون ئي ڦريل. اهو ڇورو هيو ئي موچڙن جي لائق، تڏهن ته پادر کائي ٿي، باقي هاڻي اسان جو هن سان ڪا ذاتي دشمني ته ناهي. ڪا نه ڪا ڳالهه ته هوندي نه. ادا هيبت، اصل ۾ ڳالهه اها هئي، اهو ڇورو اسان جي گهٽ ۾ ڏيڪي ڏاڪر پيو ڪري، ان جي ڪري موچڙا ٺوڪياسينس. ڇا هن عمر ۾ ٻاراڻي راند ڪندو هوندو آ؟ هيبت، تون هنن جي ڳالهين کي سمجهي نه سگهندين. هنن اڄ ڏينهن تائين ڪنهن کي منهن سر جواب ڏنو ئي ناهي. هلان خان، اهو توهان وارو يار به اچي پيو. چبن، گهر موڪلاڻي ناهي. هلان خان، ها، اسان به نٿا چاهيون ته ٻئي ڌريون توهان هٿين پئجي وڃو ۽ اسان وتئون ڇڏائيندا. ٻيو وري وري وڏي رئيس وٽ جيڪو آ ته گهڙي گهڙي شاهديون ڏيندا وتائون ته سائين هن جو ڏوهه آ، هن جو ڏوهه آ. يارو ياري. الله نگهبان. لالا سنگت هي هتي ڪيئن آيو؟ رئيس چئي پيو ته زيتون کارايو. نه نه رئيس چئي پيو چانهه پياريو. چانهه چانهه هئي ها مڙئي ڪجهه ته هيو. اهو رئيس ائين مڙئي ايندو رهندو آ ڪچهري ٻچهري ڪرڻ لاء ٻيو وري ڇا. مون سان جهيڙي ڪرڻ جي تياري ڪندو ٿو وتي. ايترو گهڻو ڪجهه ڪري چڪو آ. ان کان پوء به اڃا هزار جو اندر ناهي ٺريو. ماڻهن کي چوندو ٿو وتي. ڪمال خان مون کي اڪيلو مليو ته مان ان کي ليٽائي رکندس. نه نه ڀتار، اسان ته اهڙي ڪا به ڳالهه ڪونه ڪئي. جائي! قرآن. توهان سان ته اها ڳالهه ڪونه ڪئي اٿس. پر گهڻن کي چوندو ٿو وتي. نه نه رئيس اهڙي ڪا به ڳالهه ناهي، هالار ته اهڙو ماڻهو آهي ئي ڪانه جو هروڀرو وتي ٻين سان جهيڙا ڪندو يا ٻين سان اهڙيون ڳالهيون ڪندو. ٿي سگهي ٿو ته جنهن ماڻهو توهان سان ڳالهه ڪئي آهي نه ته ان غلط ڳالهه ڪئي هجي بابا. ها رئيس ڪمال خان، توهان ماڻهن جي ڳالهين تي ڪن نه ڏيو، ماڻهن جو ڪم ئي آهي ويڙهائڻ. هون به ڪير آهي هن ڳوٺ ۾ معتبر جيڪو رئيس ڪمال خان جو نالو وٺي، آخر توهان به رئيس غفار خان جا ڀائر آهيو. ها ها رئيس، ماڻهو هروڀرو ٻه ويڙهائو اٿئي. راڻا جيڪي مان پهرين غلطي ڪئي آ، تمام وڏي غلطي هئي ۽ سزا به مون کي ادا وڏي اهڙي ڏني، سڄي زندگي منهنجي مٿان ڪارو داغ لڳائي ڇڏي. ان جي باوجود به مون سڀ ڪجهه درگذر ڪري ڇڏيو آ ۽ هلار خان مون کي جٿي به ملندو آ، مان ان سان دعا سلام ڪندو آهيان ۽ هو نه مون کي سلام جو جواب ٿو ڏئي نه مون سان ڳالهائڻ پسند ڪري ٿو. هينئر به توهان ڏٺو ته مان آيس مون کي ڏسي هليو ويو. ڇو ته هلار خان جي دل ۾ منهنجي لاء اڃا ڪينو آهي. خير جتي به هجي خوش هجي. رئيس ويهين نٿو ڇا؟ بورنگ واري نمبر تي مون کي ڪم آهي. اتان موٽي ٿو اچان ته پوء ڪچهري هڻون ٿا. جائي. قرآن جيڪا توهان جي مرضي بابا. وڏا ياري. بسم الله. رئيس رئيس ڪير هئا سڃاتو؟ هڪڙو هالار هيو ٻئي جي خبر ناهي. ادا راڻا تون وڃ جلدي وڃي رئيس کي ٻڌاء ته جيئن گاڏي ڪاهي اچي رئيس کي وٺي هلون. ٺيڪ آ ادا وڃي رئيس کي ٻڌايان ٿو. حوصلو ڪر حوصلو ڪر. ڪاڏي ويندا اهي هالار وارا ڪونه ڇڏينداسين. هيبت هي ڳوٺ ۾ رڙيون ٻڌين پيو نه. هي روڄ راڙو ٿي پيو آ. وڃ ڏس ته سهي ٿيو ڇا آهي. ڏسان ٿو. وڃ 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 وڃ. ڇا ٿيو آ ڳوٺ ۾ روڄ راڙو هي رڙيون ڇا تي آهن. ٻڌو آ ته ڪمال خان سان جهيڙو ٿيو آ ۽ انهي کي مرڻي ڪري ڇڏيو اٿن. ڪمال خان سان ڪنهن جهيڙو ڪيو آ؟ ها؟ ڪنهن ان کي مرڻي ڪيو آ؟ جيڪي ماڻهن جي واتان ٻاڦور ٻڌڻ ۾ پئي آئي ته توهان جو نالو پيا وٺن. نه نه اصغر، مان ۽ هلار زمين کان سڌو هت آيا آهيون. ڪو آهي ضرور جيڪو منهنجي ۽ ڪمال خان جي دشمنيء مان فائدو وٺڻ ٿو چاهي. هاڻي ڏسڻو اهو آ ته اهو شخص آهي ڪير جيڪو مون کي ڦاسائڻ ٿو چاهي. شايد ان شخص کي خبر ناهي هالار جي سٽ دشمن چٽ. ها ها هڪڙي ڳالهه منهنجي ڪن کولي ٻڌ ڇڏ. تون اها ڳالهه ڪنهن سان به نه ڪجان ته ڪمال خان سان هالار وڙهيو آ. هودا ڪمال خان ته اها ڳالهه ڪئي هئي هالار وڙهيو آ. ڪمال خان ته ڳالهه ڪئي. پر اسان اکين سان ته ڪنهن کي ناهي ڏٺو نه. ڇو هروڀرو اسان وتئون ڪوڙيون شاهديون ڏيندا ۽ سڀاڻي ڇڪبون ڪنهن فيصلي ۾. جڏهن ڪمال خان پاڻ هوش ۾ آيو ته پوء سموري حقيقت رئيس وڏي کي ٻڌائيندو. وڏا، اتفاق جيڪڏهن ڪمال خان مري پوي، پوء به حقيقت رئيس کي نه ٻڌايون؟ اري پوء جو پوء سوچينداسين يار، في الحال پنهنجو وات بند رک، سمجهيو نه، ڪير به پڇي نه ته ان کي اهو ٻڌائجان ته اسان جڏهن پهتاسين ته ڪمال خان زخمي حالت ۾ تڙپي پيو، اسان پنهنجي اکين سان ڪنهن کي به ناهي ڏٺو، سمجهئي؟ جي ادا، اها ته حقيقت آ، اسان ڪنهن کي ڏٺو ئي ناهي. ها، سمجهي وئين نه ڳالهه کي، ائين ئي ڪجان. ڏي خبر ڪمال خان جي ڪيئن طبيعت؟ حالت نازڪ اٿس. جيڪو دماغ وارو ڌڪ لڳو اٿس نه، ان ۾ مٿو بهت ٿي ويو اٿس. هن وقت روم ۾ آهي. رئيس به اتي آ. علاج هليس. الله ڪندو ڀلائي ٿي ويندي. باقي ڪمال خان کي ڌڪ ڏاڍو مشڪل آ. مون کي ڏاڍو مشڪل ٿو لڳي. جي اهڙا ڌڪ اٿس ته پوء مشڪل بچي. ائين نه چئو. الله خير ڪندو. الله ڪندو اهڙي نوعيت نه ايندي. ڳوٺان؟ جي سرڪار. ڪتا گهرائي پيرو کڻائي. ڪٿي پير مٽجي نه وڃن. پيرو وڃي ڌر ڪرائي ته اهو ڪهڙو ڪانڀو خان ساماڻو آ. رئيس غفار خان جي ساهه واري رڳ کي بند ڪرڻ جي جرئت ڪئي آ. مون کي قسم آ پيدا ڪرڻ واري جي ذات جو. رڳو اهي ماڻهو ظاهر ٿي منهنجي سامهون اچن، پوء انهن کي ٻڌائيندس ته غفار خان جو قهر ڇا ٿيندو آ. سڄو ڪم ان ڇوريء جو اٿئه. تيستاڻي سائين چپ ڪري گهر ۾ نه ويٺي، جيستاڻي ٻاهر ماڻهو نه مارائين. ادا، مون مٿان اجايا الزام نه هڻ. مون ڪو ماڻهو موڪلي ڪمال کي ڪونه مارايو آهي. ٻيو ڪير ٿو ٿي سگهي هالار کان سواء، جيڪو ڪمال ۾ هٿ وجهي؟ خدا خدا ڪر مائي، ڇو اجايو الزام پئي هڻين هالار جي مٿان؟ بابا ٻيو ڪير ٿو ٿي سگهي ها جيڪو ڪمال کي ڌڪ هڻي. اهو هالار ئي آهي هالار، جنهن اديء جي ڪري ڪمال کي ڌڪ هنيا. هالار ۽ ڪمال جي وچ ۾ فيصلو ٿي چڪيو آهي. اهي اجايون ڳالهيون ڪري تون هاڻي اسان کي پريشان نه ڪر. جيڪڏهن ڇوري ٻاهر وڃي ڇلانگ نه لڳائي ها نه ته اڄ اسان کي اهي ڏينهن نه ڏسڻا پون ها. جيڪڏهن ڪمال خان مري ٿو پوي ته رئيس غفار خان هالار کي به زنده ڪونه ڇڏيندو ۽ ٻيو ته هن ڳوٺ ۾ اسان کي به رهڻ ڪونه ڏيندو. ابا اجايا اندازا نه هڻو. ڪمال سان ڪير وڙهيو آ، رئيس اهو ٻن ڏينهن ۾ ظاهر ڪري ٻڌائيندو. ڀل ڪمال سان ٻيو ڪو ڇو نه وڙهيو هجي، پر هي اسان وارو ڇورو آهي نه، اهو ڦيرائي گهيرائي نوڙ هالار جي ڳچي ۾ ٿو وجهي. هالار اسان کي ڏئي ڪونه ٿو، پر ڏکائي به ڪونه ٿو. هالار ته توهان کي طعام پچائي هتي پهچائي ويندو آ، ها نه؟ اها مائي ته طعام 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 ڪري ڪري مري ويندي، پر ڪڏهن به داڻو نصيب ڪونه ٿيندو. الله سائين تون خير ڪجان. اي منهنجا الله انسان کي انسان ڪر. الائي ڪنهن کي ماري وڌو ڇا ٿيو الله امان ماڻهو ڪمال خانه مان نوڙيا. اهو ڪير آ جيڪو رئيس سان دشمني ٿو پائي؟ امان بس الله پيو خير ڪري وڏ ننڍائي ته صفا ختم ٿي وئي آ نه وڏي جي ساڃاهه يا ننڍي جي ساڃاهه اٿن رڳو مار ماران اٿن. ابا ڏي خبر ڪمال خان جو بچاء ٿيو؟ امان ڌڪ ته وڏو لڳو اٿس. ڊاڪٽرن آپريشن ڪري ٽاڪا هڻي رت ته بند ڪيو اٿس پر اڃا تائين ڪمال خان هوش ۾ ناهي. ڊاڪٽرن چيو آ جيتري تائين هوش ۾ نه اچي ايتري تائين ڪجهه نٿا چئي سگهون. ادا بابا ڪٿي آهي؟ بابا ۽ چاچي اٺي وارا ويا آهن ڪتا گهرائڻ. ڪتا گهرائي پيرو کڻڻيندا. ڪتا؟ ڇا ڪتا پيرو ڳولي ڏيندا؟ امان ڪتا اهڙا ته هوشيار آهن. جهيڙي ڪرڻ وارن جا پيرا سنگهيندا سنگهيندا وڃي ان جاء تي پڄندا آهن. خدا ڪري ته اصل پيرا ملي وڃن، جي نه مليا ته ڪمال خان جي جهيڙي جي ڏوهه ۾ رئيس الائي ڪنهن کي ڪنهن کي اندر ڪرائيندو. امان، رئيس سمجهدار آهي، ڪو وائڙو ناهي جو بي ڏوهي کي به قيد ۾ وجهرائيندو. هو ڏسندو ته ڪير ڏوهي آهي، جي ڏوهي نه هوندو ان کي ڪجهه به نه ڪندو. امان، هالار کان سواء ٻيو ڪير آ جو ڪمال خان وارن ۾ هٿ وجهي؟ رئيس ڄاڻي ان جو ڪم ڄاڻي، اسين ڇو پراوا نالا کڻندا وتون؟ يا الله! منهنجي ڪمال ڏي خير ڪجانء، هن کي حياتي ڏي. مان پنهنجي حياتيء جا ڏينهن به هن جي حوالي ٿي ڪيان. هن ڏي خير ڪجانء منهنجا رب، هن ڏي خير ڪجانء. تون ڪمال جي ڪري روئين ٿي؟ باجي، مان ڪمال سان محبت ڪندي آهيان. چري، اهڙا خواب نه ڏس تون، جيڪو پورا ئي نه ٿي سگهن. ڪٿي ڪمال وارا ۽ ڪٿي اسان. وساري ڇڏ، وساري ڇڏ تون ان کي، وساري ڇڏ. نه ڀاڄائي، مان ڪمال کي نٿي وساري سگهان. جيڪڏهن تون ڪمال کي نه وساريو نه ته سواء درد ۽ ڏکن جي تنهنجي پلئه ۾ ڪجهه به نه ايندو. ڀاڄائي، جي مقدر ۾ اهي پيڙائون لکيل آهن ته اهي به منهنجي اکين تي، پر مان ڪمال کي نٿي وساري سگهان ڀاڄائي، نٿي وساري سگهان. سوپ سيريل زهر زندگي تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.